ڪراچي جي فش هاربر تان ويهن سالن کان ناڪارا بڻيل ٻيڙن کي هٽائڻ لاء Pakistan navy, fishermen cooperative society ۽ Karachi fisheries harbour authority پاران ٻيڙن کي هٽائڻ وارو آپريشن شروع ڪيو ويو آهي. آپريشن ۾ سمنڊ اندر هزارين ناڪارا ۽ ختم ٿي ويل ٻيڙن کي هٽايو ويندو. ته جيئن مڇيء جو شڪار ڪري ايندڙ ٻيڙن کي آسانيء سان جڳهه ملي سگهي. ڪراچي فشريز هاربر اٿارٽي جي انتظاميا جي نمائندن Syed Intikhab Hussain, F C S جي مئنيجر شوڪت حسين ميڊيا سان ڳالهائيندي چيو ته ناڪارا بيٺل سوين ٻيڙن جي بيهڻ سبب سمنڊ مان خوبصورتي ختم ٿيڻ سان گڏ مڇيء جو شڪار ڪري ايندڙ ٻيڙن کي پريشانيء جو منهن ڏسڻو پوي ٿو. هماري سان متعلقه اداري هين جس مين پاڪستان نيوي کا تعاون هي. هماري ايف سي ايس ڪي بٽ صاحب اور ملڪاني صاحب کا بهي تعاون هي اس مين هماري ايم ڊي صاحب جو نئي آئي مدثر اقبال صاحب انهون ني بڙا انهون ني بڙي محنت ڪي هي اس مين آئي دن ميٽنگس وغيره ڪر ڪي ابي هي ڪي آپريشن جاري اور ساري رهي گا انشاءالله اور اس مين ڪمي نهي آئي گي اس آپريشن مين. ماهيگيرون کو فيسليٽيٽ ڪر سڪين اور وو جو عرصي دراز سي بوٽين يهان پر کڙي هوئي هين جو بوٽين يهان پر عرصي دراز سي کڙي هوئي هين وهان پر يه سمجھ ليجئي ڪي ڊيري بن گئي هين اور سيڪورٽي هيزرڊس بهي هين اور ايم ايس اي کو پاڪستان نيوي کو خدشات هين. ڪي ڪهين يهان سي ڪوئي ايسا اينٽي ٽيررسٽ ايڪٽ نه هو جائي تو يه ان ڪو وائنڊ اپ ڪرنا يهان سي لازم ٿا ضروري ٿا سيڪورٽي ريزن ڪي تحت ڀي اور ماهيگيرون ڪو فيسليٽيٽ ڪرني ڪي ليي ڀي. سن ٽي وي نيوز سان ڳالهائيندي فشريز هاربر اٿارٽي جي deputy director Anees Soomro, F C S جي نمائندي صديق چوڌري چيو ته ناڪارا بڻيل ٻيڙن جي بيهڻ سان جهينگي سان ڀريل ٻيڙا خراب ٿي وڃن ٿا جڏهن ته آپريشن هڪ هفتي تائين جاري رهندو. جڏهن مال ٻاهران لانچ پڪڙي ٿي اچي جهينگا مڇي ته ان ۾ ان کي جيڪو آهي سو تقريبن 7 8 ڏينهن لڳي وڃن ٿا. هاڻي جڏهن هو ايترو ٽائيم لڳي ٿو ته هتي ان کي جيڪو آهي سو ڪوالٽيء ۾ فرق ٿو اچي وڃي معنيٰ ان کي جيڪا پرائس آهي اها گهٽ ملي ٿي. ديکهي يه بهت عرصي سي يهان خراب لانچي جو کڙي هين اس ڪي وجه سي چينل بلاڪ هي جو ماهي گير مڇليان پڪڙ ڪي لاتي هين ان ڪو يهان جگه نهين ملتي جس ڪي وجه سي بهت سارا مال ان کا جو لاکون کا مال هوتا هي وو خراب هو جاتا هي اور وو ان کو بهت بڙا نقصان هوتا هي ان ڪي تڪليف کو مد نظر رکتي هوئي يه سارا صفائي کا ايڪ تو ان کڙي هوئي لانچون ڪي وجه سي يهان صفائي ڪرنا ممڪن نهين ٿا اب يه ساري لانچين هٽين گي يهان پي فش هاربر پي پوري جو هي صفائي هوگي. ضرورت ان ڳالهه جي آهي ته ناڪارا ۽ ختم ٿي ويل ٻيڙن کي هٽائڻ سان گڏ غربت سبب ٻيڙن جو مرمتي ڪم نه ڪرائي سگهندڙ مالڪن جي ٻيڙن کي متبادل جڳهه ڏني وڃي ته جيئن هو ٻيڙن جو مرمتي ڪم ڪرائي روزگار جي لائق ٿي سگهن. فش هاربر تان ناڪارا ٻيڙين کي هٽايو پيو وڃي ته جيئن ڪم ڪندڙ ٻيڙيون اچن ۽ مڇيء جي ڪاروبار ۾ وڌيڪ اضافو ٿي سگهي. ڪئميرامين غلام مصطفيٰ رند سان Bashir Sanjrani, Sindh T V news, Karachi.